ስሜ ሀፍቶም ባይሩባል አባል ወታደራዊ አንደሳይ መብዛቱ ጊዜ ወታደራዊ አንደሳ ጥር ሰጠን ይፍካ ሳይት ነብርና ሁሉ ዘፋይል ካትሰረ ስራሃ ሁሉ ጊዜ አብትህት መስ አብድህር መስመር ጸላይ አብጸላይ ውሽጥ ጸላይ ጥራሃ ካትሰረ ዘለካ ንጸላክተት ማዕት ሆንካ ሳውሽጥ ጸላይ ሆንካ ካትሰረ ዘለካ አብት ጊዜ ሙሉ ስራሃና ንሰርሖ ዝነበርና ኩሉ ዕውት እዩ ወላ ሓንቲ ነታ ጎን ፍሽላትን ኣይትፈልጥን ኩሉ ይሃርም ምስቲ ኣብ ምዝላቅ ግዜ ዝነበረ ለውጢ ናይ ምዛን ሓይሊ ንሱ ሞራል ስለ ዝነበሮ እቲ ዘጋጥሞ ዝነበረ ዕኖት ቅጫ ይብሎን እዩ ነይሩ እታ መስርዕ 3-4 ነታጎ ትሰርሕ 3-4 ማካይኒ የቃፅል ቅጫ ይብሎን እዩ ግን ነይሩ ፀላይ ፍፁም ኣይተሰምዖን ብውሕዱ ብዘይምግናን ክሳብ 20 ንክልቲ ዝሰርሕ እዛ ጋንታ ፋሒል ኣብቲ መንገዲ ምክንያቱ ሓደ ሰብ ሓንቲ ነታጎ ጥራሕ ተሸኪሙ ኣ ናይ ከይዝ ፀገም ስለዚ ካይኻ ኩሉ እዩ ዝወቅዕ ሕጂ ዝያዳ ንስስዕ ኣይዓገብናን ዝሰራሕና እስራ ይኹን ልዕሊኡ ይኹን ዝሰራሕናዮ ይወቅዕ ማካይን ይሕምሸሻ ንብረት ይዓኑ ሰራዊት ይሃልቕ ግን ንሕና ኣይዓገብናን እንታይ ይንግበር ኣብ ነፍሶ ከም ናይ ጋንታ ኸባ ሕጂኻ ኣብቲ ግዜ እቲ ድሕሪ መስመር ትንቀሳ ዝነበረት ብሪጌድ 44 እያ ካብዞም ብሪጌድ 44 ዋላ ሓንቲ ሓይሊ ይሃቡና እሞ ኩለንተን ኮለኛ ብኮለኛ እዩ ምንቅስቃስ ነይሩ ሽዑ ኩለንተን ኮለኛ ወላ ሓንቲ ማኪና ከይወፀት ንሃርመን ዘለና ውሕዳት እዮን ኩለን ንሃርመን የለና ስለዚ ኩለን ክህረማን ክቃፀላ እንተኮይነን ወላ ሓንቲ ሓይሊ ይሃቡና መንዶ 44 ከሚን ንፈትን ድብያ ንፈትን ንብል ማለት እዩ ድሕሪ ነዊሕ ግዜ እዚ መልእኽቲ ዝተመሓላለፉ ኣብ ግብሪ ትርጉም ተቐዳማይ መዓልቲ እኳ ኣይመፃን ኣብቲ ካልኣይ መዓልቲ ግን ዕውድ ዝኾነ ድብያ ብሙሉእ እንትን ማካይን ዘካ ሓንቲ ኢፋ ምሊጣ ዝወፀት ብሙሉኡ ንብረቱ ሰቡን ይዓኑ ማለት እዩ ዕዉ ዝኾነ ድብያ እዩ ዝግበር ኣብዚ ድብያ እዚ ሕጂ መኮኑን ጉብጣን ሓንቲ ማኪና ካውፅእ ይፍትን ምክንያቱ ኣፅዋር እየ ምፅዕነ ነይረን መንገዲ የለን ግን ካብቲ ፅርግያ ከኣልያ ይፍትን ምክንያቱ ኩሎ ንቃፀላ እየ ነይረን እዚኣ ከይትቃፀል ሓንቲ ከውፅእ ይፍትን ቁርብ ምስተበገሰ ካብተን ተፃዒነን ዝነበራ ዝዓነዋ ማካይን ቡምባ ከይዱ ጎማ ይብትና ማለት እዩ ሳውን ኣብታ ዘላገሰታ ጠጠው ትብል እዚ ስርሒ እዚ ክፍፀም ከሎ ኣብ ውሽጢ 18 ደቂቕ ዕውድ ዝኾነ ድብያ እዩ ተገይሩ 10 ወታደራት ብቁፅሪ ይማርኹ ኣድላይነት ስለ ዝነበሮ ማለት እዩ ሓደ ለይቲ ምሳና ሓዲሮም ቶም ሓሙሽተ ኣብ ዓበት ሒዝና ምልኣቱ ቶም ሓሙሽተ ከዓ ክረን ከም ዝኣትዉ ይግበር ማለት እዩ ብድሕሪኡ እውን ብዙሕ ድብያታት ተገይሩ እዩ እዚ ኩሉ መስ ስምብራት ሕጂ ንፀላኢ ይርብሾ ማለት እዩ ይቕሉ ኣብ መጀመርያ ሸለል ይድብል ነይሩ ሕጂ ግን ማራ ክሕሞ ስለ ዝጀመረ ብፍላይ ኣብ ንጋንታና መደብ የውፅእ ኣላ ማለት እዩ እታ ጋንታ ከምዘይትወፅእ ሰብ ኣብኣ ዘሎ ብምሉኡ ከም ዝተሓዝ ወይ ከም ዝማረኽ ወይ ከም ዝቕተል መደብ የውፅእ ብግምት ሓደ ብሪጌድ ሙሉእ እዩ ዝብገስ ነዛ ጋንታ እዚኣ ክድምስስ ማለት እዩ ተወሳኺ ንጋንታና ከዓ መስርዕ ናይ ክፍል ህዝቢ ጀማሂር ናይ ከባፊ ዓበት ነይሮም ንሶምን ካባና ፍንትት ኢሎም ስለ ዝነበሩ እንኮላይ ንዕኦም እቲ መደብ ዝወፅእ ማለት እዩ እቲ ብድሕሪት ኣዘንጊዐሉ ዝመፀ ሓይሊ ወጠለዩ ዝኸውን ትኺሉብታት ብድሕሪ ዝነበረት መስርዕ እዩ ዝኣቱ ለይቲ እዩ ኣይፈልጥን እዩ ስለዚ ዋርድያ ዝነበረ ደረገፍገፍ ይሰምዕ እዚ ቀንጠብ እዋም ኣሎ ሕፅር ሕፅር ዝበለ ተጠንቂቑ እንተረኣየ ብዙሕ ሰብ ይመፅእ ይእከብ ገልጠምጠም ኣሎ ናይ ትዕጥቂ ከለመለ ሽዑ ጓል እያ ነራታ ወረዳ ኣፅበት ንብላ ነቲ ካልኣያ ተተንሶ ኣነ ድምፂ ሰምዕ ኣለኹ ሓደ ሰማይ ከማን ሰባት ትርኢ ኣለኹ ትብሎ ብይ ትፅበን ኢኻ ብዝኾነ ግን ፀላይ ምዃኑ ምስ ተፈልጠ ኩሎም ይተስኡ እሞ ፀላይ ኸዓ ከምዝተስኡ ፈሊጡ ሓድጊ ሰማይ ስለ ዝረኣይዎ ተኽሲ ይጅምር ኣብዚ ግዜ እዚ ኣብታ መዓስከርና ሓሙሽተ ሰባት ነርና ሓደ ካብኦም ኣነ ጌሽና ውዒልና ጠፍ ዝበሃል ኣብቲ ግዜ እቲ ምንቅስቃስ ጌሽና ነርና ምስ ተመለስና መንገዲ ዓሶ ስለ ዝሓዘትና ኣነ ኣይወፃኹን ኣብኣ ምስቲ ቶሚን ብፃይ ናሓለዋ ናይታ ቶሚን ዝነበረ ምስን ሓድር ሳልሳይና ተኣመራት ተውደበይ ወልዳ ኣብ እዩ ወልዳ ወልደ ማርያም ኮሚሽነር ጋንታና እዩ ንሱ ከዓ ኮሚሽን ናይ ጋንታ እዩ ምሳና ይሓድር ምሳና ሓጂ ሰለስተ ቆልዑት ካብ ከረን ዝመፁ ሓደ ኣባል ዜና ስዩምባርካ ዝበሃል ሰኣላይ ምስኡ ካብ ከረን ወፂኦም ቀያሕቲ ዕምባባ ናይ ከረን እዮም ነሮም ክስለፉ ኢሎም ወፂኦም ሲ ምስኡ ሒዝዎም መፅኡ ሕጂ እቲ ቦታ ንዓሪፉ ማለት እዩ ንሱ ሕጂ ነቶም ቆልዑትን ካሜሩኡን ምሳና ገዲፍዋ ናበይ ይኸይድ ናብቶም ጀማሂር ውፅትና ላዕሊ ይኸይድ ማለት እዩ ኣብዛ ግዜ እዛ ያ ሕጂ እታ ኩነታት ተጋጥም ከባ ፍርቂ ለይቲ እዩ ወዲ ወልዳኣብ ሬድዮ ገይሩ እንታይ እዩ ትኩነት መስርዕ ክራኸብ ይፍትን ኣብዚ እዋን እዚ ተኽሲ ስለ ዝበርትዐ ክምልሰሉ ይከኣሉን ሕጂ ንሱ እንዳጎይ ካብ ዘለና ስንጭኖ ናብታ
مسرع زلات وردا يدي مالتي جيناي كردنوان سلاز نوبرو مستا مسرع عدل غيرو يرهب مستا مسرع مساعته نسرعي وحيلي لا لا عمومي ما لا زي ولا حيلي سلاز نسوم بتحري ام صدف سلاز نوبر بو انقول كيلوم يوردو مالتي نابانا غوتو زمل زمل سبايت رخبن مصونا كلنيو نحن حاجه زخونه تعزين فلطنا نزلنا صلاي موانو سايفلطنا نزلنا كم نسكون حاجه نسوم يوطو تقدمي زنبرت مسرعون تخصص لزغونة تسمع طاب حلوة وخلل تبل زنبرتون تخصص لزغونة تسمع بريدو ركب سلزنورم دار خندي ساعات زي قد سعنا أبتوش سلزنوركو سام هاوي طران وفو حجي ناتنا خنتاتي نعم ذا شغلهم حجي تساب زوجة حبزر لكم خوفوا لتباهيلهم قجم ألا اليوم زقابر نبر أي ورجل مين يزعل دول خايف سمعنا خا دمت تراها تسمع أما ترى شاشعو كوجح قريبو أيبرهن تي جوجمجم مسواز حي ماني خاطان بل نفتن مالتي حجي أنا إتا إلو حدا إلا قلت أوي بصوتنا يم كاين سمع ميلو ميم سقول معرمنا الجواب دحري تحالفين مالتي دمسي أي تقبور يوم زولنا زلو الناس قلنا بل نحنا قلنا بصلاينا تخيفنا صلاح حجي سقع زبر هلو أبتا معسكر كورد يتبزلو حجي نوتم نابتا معسكر كورد يتمدبو بيا لا شبت ورتا شبردو خبل مسمعنا ليس لهم من تفينا أم حران دين أخي وأنا نازل له يقول أنا مالتي سلم تاني كبر رتاني تجزع حقت برق قريب عقل كبر حق سوائر يكان كبزا جزات رح نوصى ما ناتس خباب أخاو حملي تقطع مي كباو سيلنا حد 4 متر زخم سوس عنان كابتي كابتا زرنا كابتا معسكر عبي بعتنا ركب دنا أقول لا برت دنا أقول لا استجرحيه نتم في تورار مجمرة وانوتهم نحن هون مصوم نخون سكن كاتل لنا حجي صحي كبر نتبه بريو صحي كبر قريبه وريدنسي سب على ده يلن كيف لا تطرح نتا نشته هذم وانا راتا تومينا أربي جي ركوا على مال حجي تقص نسمع دمت نسمع نحن تقص لزلنا كانت حجي تصفى تقر مهنا قدمي خم مقبارهم كن مسوات خلهم مستعها خبو كل التسبات نعنا زوطو يصدو جن بيني تو بمولو تخبيبو سلازنا ورا بتخصي تملي سام من دحري تخدو حجي قبي صمنا أنا مالتي طار نا أربي جي تخصي مستسمعت حجي تسوي يوم يميلهم من الأختي محلال فنا ما كلا يبوا تسهل ممرن سلومنن تسوي يوم نخالوت جن بمولو أثنا وتينا لنا يلهم من الأختي محلال فنا مالتي واتدو تاني قبر حج كل تمر جاني رانا حنتي كوعلو جوم كحضرو جوم كقني جوم نايت صلاة صلاة تاي فلتنا أبزيا دون تنح أبزا زلنا سع معسكم تصون عخن تاي فلت نيموزا عد الكلودي نفت النب المالت ترى أنا حد كل خبابينا صراويت صبوق نجرجن عبيتي كون أمر أقرب ملي يتبطع حجي أنا ولا نسلمون سمع سلمون أبزيا بيدنا خامن تحس كن وقت نفتن كم يجرنا كل كل بتحتينا قرابة له أنا بزعل كل كوردة زوم كل عدة دحرية نصاها دحرية أمكن برسنا قلنا عمر كلتنا كلتنا خلو بريت إلا فلذا أنا أتن ميت كلمة خيلي قرب كولن دا قبرنا نورد حج حنت سأقم انت هذا لا أبتروب أختور تقول إنك تروب ببزح اللوه تقم قم رواقنا عداي ملي عمر عداي بتاع عداي انت بس خاب تروب بدحرية وها قلات قول قولي ما بتاع عداي كتأتوقن كابتا أبو روبا نفتا مع أسكرنا هنا زديب روبا لو نشتري نتا روبا خمي غير غاها تسقرا أبو أخ تسقر كلها أبو العلي خاقول نصراو تدلو بتتابات خفيلو تعدلنا عجي زياء زياء خم قلة غيرنا نحلفا أدل تقرنا زياء نتحالفنا سقم يبلنا نولو نسلم مهنات كلميت بطولان ولو كان دا جماهر حالف خم دلو ينفلقنا أتحسا سبانا عجي خابتا مع أسكر وطينا أبنا جماهر وطنا خن كيدنا نزلنا كسلازي أنا خمر حي لي نسلم نزارو خن سقرا كلنا أنا مجمل خسقر تتبعي أنا مستقركو قال أنا قرن دحر زيلة مزم كل عقبة بحد تتقرم سو مستقرو خاص خات سقر أما تصعبين شو أبتع عداي نأتو شو عداي عداي ولا بتتقني نازلنا نبقرويتنا عند الله سنة بتروبا عداي عداي تقوي نقولنا إيري أنا نين تبلع لزول لقاء استبللنا نسلز عداي عداي نوصلنا بزي أن سامع عمليت نخيل نخيل حدا 4-5 دقيقة مسكرنا حجي نعرف نبل يعرفنا حجي أمان ناش نيرن قول قولي حصل سقرا بالله أبغى أخوف نقول ما ده جماهير سي
قريبنا إنا قال لنا بزعوانا تزاربنا قولي حين تولنا عجب العلينا هذا اللي ثرة ثرة ستيل زي تصبنا يا حيلو وتأكيب له مغنياته إن جمار حالي في سلوز اللقاء لحيلي أرورو قيزي بوتخم تمولو سورو دو تباهيلهم مغنياته مع عسكرنا والحانت نقرأ يرغبون تزحسوا بوخ قبروي كالون ككاب زلقم ورو دو تباهيلهم تزاز مزيهم خون خيلينا نبل نعنا كتر نفو نرئيهم تمام تتابع زلهم أوكي موتر نفان لو أخوة زاين كور داين نبل مالت أقات عمي قول من قد زبالي لن أقات عمي قل تخيلهم كابت قبونا بتربان محواس بتعزل لنا يا يموت تتعريس لزينا ورهم أبكباب يوم كل حي ولو نحن بتعزل لنا مريت تسيتي ناس قال عدل والحنتي لنك ننكاس عصا يمخلنا حاجة بوخ مطيت تصبيهم لخا مقدية بولون تقات عمي قل برتنا بكسادن غيرن كي تتعرى تعرى تخيلن حليفن مالوتي مبرشعو كم تستقاد على إذا قبره خبابي ينتع فتشة زغيت انت فتشة موطينا ورانا نحن سامهو إذا حليفو مالتيو تحاويسهم أنا شكر لكم بزي يبقى عند كلمك هجون أوه كيرين نبعر نهيد نجم هاي نهيد لنا بقس نبل نتعدى يقوريتنا بتروبع بخنا أطوم ربع ربع خنديم نحسبنا نكلنا بتعدل إذا قبرنا دل كولو كالات هيرخوليني كابتعدى كي وصعنا خلنا أي فرام قبس نداوله زي بطلنا نمولو بلعل نجد الرئيمت بوا انتا يقودي انتا زي هجد عزيهم كبيتين يهم هجد بتعدى قنا يوصعنا انتا نوصعنا نقن قال عدلا ينبرنا فين سفين بصوم انتا تراخينا انتا اي وصعنا كابتعدى قاتامي اي فرام قبس اي فرام نداوله نجد الرئي حجي تأكيبا نتحت قطن كوردان الرئيمالت وحجي كيرا قصنا عبدائي نوصعنا نويل somehow نسوم مسحلو في حج حدا بعلق ملك برق نرمون نصوعه صلاي صعبه الله بزل علينا قل ملن والله نجماهير تاني عم نجماهيرون يرخبوه من أقعد عم بتصوت ناسوم قام ليتهم نرورا قطهم ليهم حج صلاي زبها ليلم بزق ميهم كل وريد نسبة لنا شعو نبرو بعاتينا نجماهير نغي نجماهير مسكنا خامني كعلون مغنيات بتصوتنا نجرمه مالو براديو ممرن سلامون انت سوي يوم كالجن أبز الدواري زبال وطالو، الدواري في تطريبنا لنا ما سينا عن مسينا لهم دوي لهم لهم علونا. عند أخت أمنا يكالتهم، سوي يوم يملام على لفة. تقولنا تات كتريون كلها تم خطوة صحو أزيو زمنونا يكون نحكم يوم، سام هاوجن وتينا مالتي. نادي حلت ناي برق نبري عزملو فطوم توروري لا لا لا